مدینے دے ٻالیں کوں سݨایا ہا۔ نبی سئیں دے عاشقو، جیڑھے ویلے سوہݨے نبی سئیں مدینے کنوں، مکے کنوں ہجرت فرمائی اے تے مدینے وچ ذات مٹھے محمد دی آئی اے، ایہا بی بی حلیمہ ٻڈھڑی ݙانگڑی دے سہارے ٹردی ٹردی تے مدینے پڄ ڳئی۔ فرمائے نے جئیں ویلے مدینے دے ڳلیاں کنوں لنگھݨ پئی اے، او جتنی حضور دے عاشق 10 سال کنوں 25 سال تک ہن، سارے کٹھے تھی تے اماں حلیمہ کنے آ ڳن۔ آکھے نے ڑی اماں حلیمہ، مدت دی آس ہئی، آہدے ہاسے رب کرم فرماوے ہا، جیندیں تاں حضور دی اماں حلیمہ ملاوے ہا۔ اڑی اماں ساکوں کم اے تیں تݨی، کجھ ڳالھیں پچھݨیاں ہن، اماں حال ݙیسیں یا نہ ݙیسیں؟ بی بی رک ڳئی اے، آہدی مدینے والے حال گھنن تے میں حال کیویں نہ ݙیواں؟ پچھو میݙے ٻچے، کیا پچھدو؟ ہتھ جوڑ تے آہدن اماں حلیمہ، اساں مدینے والے ادب والے ٻال ہیسے۔ او بی بی، راہ وچ کھڑیے حال نہ گھنسوں۔ اوئے ٻچے، میکوں کیݙے نیسو؟ آکھے اماں، تیکوں مسجد نیسوں، تیݙے کیتے اساں چادراں وچھیسوں، حضور دی اماں کوں سیج تے ٻلھیسوں۔ ول ادب دے نال مدنی دے بچپن دے بارے پچھ ڳچھ کریسوں۔ اماں، اساݙا نبی وݙی شان والا اے، کہیں ویلے پتھریں کنوں کلمہ پیا پڑھویندے، کہیں ویلے درختیں کوں پیا ٹریندے، کہیں ویلے ٻڈا سجھ واپس پیا ولیندے، کہیں ویلے سجھ کوں واپس ولا، ول چندر کوں ٹکڑے ٻیٹھا کریندے۔ جو جو وی مدنی کریم معجزہ ٻیٹھا ݙکھیندے، ہر عاشق کھڑا تکیندے، لیکن بچپن حضور دا کہیں نی ݙٹھا، او صرف تئیں ݙٹھے۔ اماں منت لاویں ہا، اساکوں حضور سئیں دے بچپن دا حال تاں سݨاویں ہا۔